20 دسمبر 2020 نادی براوی قومی اتحاد نا چیئرمین براوی میر محمد امین ریسانی سریاب کچی بے گٹی براوی قومی اتحاد پاکستان یونٹ نا افتتاح کرے دا افتتاحی تقریب ٹی بلو مخلوق ساڑی اسر افتتاحی تقریب نہ مو اللہ تعالیٰ نا بابرکت اپنگ کنگا ارانہ سعادت غلام ربانی دوئی کرے براوی قومی اتحاد نا چیئرمین براوی میر محمد امین تران کرے سا پارے بسم اللہ الرحمن الرحیم اول تو نما میڈیا نہ کرے شکریہ ادا کیے چلتن ٹی وی میر ٹی وی لینجو نیوز دا غٹ نہ کرے شکریہ ادا کیے کہ اتنا قیمتی یا کرے وقت کا شارک بالکل نن یونٹ سازی نہ کرے ارا مہم کرے شروع کرے نن تو اولی کو یونٹ کرے نن کرے گور آباد ملانک اور ارٹمی کو یونٹ اینو کرے الک 32 ارا کی کچی بیگ نہ یونٹ ہونا اینو افتتاح کرے نک اور دا کبھی دس کرے دا سا کرے کلی بنگلزی ٹی یونٹ ننا تیار ہے اونا ان شاء اللہ کینے اور اندوں کرے مختلف ارارا جگہ تھی ٹھی ننا آبادی ہے اور ننا فیور نہ کے بندگا کو اوتی تو کرے نن کرے اند کنگن اور ان شاء اللہ بازو کرے یونٹا کے اند کینے اور کنا کرے سندھ نام کرے دورہ نہ کرے ڈیٹ ان شاء اللہ کرے برو کا فروری ٹھیک کرے فکس کے نہ تھی تو ننا آرا کی مقصد براوی قومی اسٹ کننگ براوی قومی اتحاد کرے ان شاء اللہ کرے پورا پاکستان اچھی کہہ ایسی بلو سیاسی و پارٹی اس ان شاء اللہ کہہ رہی برے کک اور 2023 نا الیکشن ہی او ٹھیک کہہ رہی الکا 30 سنگ کہہ رہی تینٹ کہہ رہی کینڈیڈیٹ اٹھ اوڑے کہہ رہی تینٹ سلے ہوئے اور الکا 32 اور 31 داڑی کہہ رہی نن کہہ رہی اندھا علاقہ نہ کہہ رہی مخلوق کی کہہ رہی نن اعتماد ٹھہلے نے ایسے اندھوں کینڈیڈیٹ ستے نے کہ وہ غٹ قابل قبول مرے اور وہ کہہ رہے علاقہ کی کہہ رہے کارم کی اور ان شاء اللہ براوی قومی اتحاد کہہ رہے برو کا ٹائم اٹھے کہہ رہے ان شاء اللہ کہہ رہے کنے امید ارے براوی قومان کہ وہ ننے موقع تک بے دس اسی گڑا سی دا واضح کنگ کہ کہ ارا کے براوی قوم اون آخ کے قبیلہ ہو وہ تو بالکل دا پارٹی ٹی بننگ کہہ رہے تو ان شاء اللہ کہہ رہے کنے کہہ رہے امید ارے کہ نن پورا علاقہ نہ کرے ویل ڈکا کے کرے نن کرے ان شاء اللہ منتخب مسنم نن کرے فنتا اور دا وقتہ کرے نن اقتدار ٹی افنم نن کرے میڈیا آتے نتا اور تینا مخلوق نہ کرے ڈک ویل کرے اند کے نے مون آتے نے تاکہ ننا مخلوق کرے دارا کے مسئلہ مسائل کو اندے کے نم تینٹ کرے میڈیا ہمیشہ کرے ہر جگہ سرچ کے کک تو اوڑ کہہ رہے نن تینا علاقہ کی چرنگ نے بالکل کہہ رہے نہ صحت نہ سہولت سے نہ تعلیم سے نہ کہہ رہے اندن روڈ نہ پین اندن ترقیاتی و کارے مس کے ارا کہہ رہے عیدا سبس سٹے دال کا 32 سچی کہہ رہے ارا علاقہ کے نن خانانک اون عالم خانانک تو ان شاء اللہ کہہ رہے براوی قومی اتحادی کہہ رہے اگر موقع ملا نن الو پارٹی تنگ کرے بار کرے دعوی کرے کنگ کپنے مگر کوشش اندا کروں کہ ان شاء اللہ کرے الو تنگ کرے نن رزلٹ کرے جو ہمروئی براوی عنایت لیڈی ایوز براوی زیورس تران کریر